عرض پئي ڪيم 1.25 نبين ۾. مصطفيٰ جو شان مٿي آ، ڪائنات ۾، مخلوقات ۾، پر انسان ذات ۾، پر نبين جي جماعت ۾ به محمد ڪريم جي مٽ نه ڪو ٿيو آ، نه ٿيندو، نه آيو آ، نه ايندو، نه ڄميو آ، نه ڄمندو. مصطفيٰ اتي آيو جاٿي نه ڪو ويو آ، نه ويندو. عرش عظيم تي مصطفيٰ اڄ رات ويندو. اڄ رات ڪهڙي معراج واري. رکوالو پريشان ٿي ويو. رات جو دروازو بند نه ٿئي پيو. مستري اچي وڏا وس ڪيائون، دروازو ساڳو بند ٿي ويو. ويو يهودين جي عالمن ڏي. وڏا وڏا ويٺا ها. چي رات هي ڪنڊيشن هي، هي معاملو هو، هي مسئلو هو. چوڻ لڳا، ٿي سگهي ٿو اڄ رات ڪا وڏي عظيم شخصيت ئي اچڻي هئي، جنهن جي ڪري دروازو رب جي قدرت سان بند نه ٿيو آ. ڏسڻ وارا ڏسن پيا ته براق جا پير پيا، پٿر ۾ سوراخ لڳو پيو آ، 1.25 نبي مصطفيٰ جي ڪڍ نماز پڙهي ويا. ڀاڳ ڀلا هن قسمت چڱي آ. جو رب ڪريم توهان اسان کي ان رهبر رسول جو امتي بڻايو آ جيڪو نبين جو به امام آ. جنهن جو وعدو رب ڪريم نبين کان عالم ارواح ۾ ورتو آ. نبين رب سان اقرار پورو ڪيو آ. عالم ارواح ۾ مصطفيٰ چونڊيل آ. ختم نبوت واري ڊگري مصطفيٰ کي ملي آ. صدر جو عهدو امام الانبياء کي رب ڪريم عالم ارواح ۾ عطا فرمايو آ. دنيا جو جهان رب جوڙيو آ. هيڏي توجه ڪجانء چاچڙ صاحبان. رب ڪعبه جو قسم آ هن منظر کي رب قرآن ۾ عجيب انداز سان ذڪر فرمايو آ. وعدو ته تون مان به ڪيو هوسي. جميع انسانن جي روحن الله سان اقرار وعدو ڪيو هو، هائو رب توکان گهرنداسي، توکي رب سمينداسي. اهو وعدو رب قرآن ۾ ذڪر فرمايو، الست بربڪم، سمورن اقرار ڪيو هو، قالوا بليٰ، پر هڪڙو وعدو رب ڪريم خاص نبين جي روحن، رسولن جي روحن کان ورتو هو. امام الانبياء محمد مصطفيٰ جي ختم نبوت وارو وعدو هو. امام الانبياء کي جيڪو ختم نبوت وارو تاج رب عالم ارواح ۾ ڏنو آ. اقرار نبين کان رب ڪرايو آ، لتؤمنن به ولتنصرن، اي نبيء رسولؤ جي ارحم الراحمين، دنيا واري جهان جلسي ۾ موڪليو ويندو توهان کي، وڃي واعظ ڪجو پر مٺڙي محمد ڪريم جي ڳالهه ضرور ڪجو، جناب آدم عليه الصلوة والسلام کان وٺي ڪري جناب عيسيٰ عليه الصلوة والسلام تائين دنيا جي اندر رسول نبي آيا، مٺڙي محمد ڪريم جا واعظ ڪن پيا، تذڪرا ڪن پيا، ڪي ته ڪعبة الله کي ٺاهي ڪري عرض ڪن پيا، ربنا وابعث فيهم رسولا. حضرت آدم عليه الصلوة والسلام جي دعا ۾ به تذڪرو محمد ڪريم جو ٿي، نوح نبي الله جي ڪشتي ۾ به تذڪرو محمد ڪريم جو ٿي، حضرت ايوب عليه الصلوة والسلام جي دعا جي اندر به تذڪرو محمد ڪريم جو ٿي، ڪعبي جي تعمير کي مڪمل ڪرڻ ۾ جناب حضرت ابراهيم عليه الصلوة والسلام گهري ورتو ٿي، چوي ٿو منهنجا مولا تنهنجو گهر ٺاهيو آ بڻايو آ، رب اهو آخري نبي جنهن جو وعدو عالم ارواح ۾ تو ورتو هو، رب اهو مون کي عطا فرماء، اهو منهنجي خاندان مان پيدا فرماء، اهو رب مون کي ڏجان. رب سائين دعا قبول ڪئي آ. عرض پئي ڪيم هر نبي دنيا جي اندر آيا، امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ جا تذڪرا واعظ ڪندا ويا، جناب عيسيٰ عليه الصلوة والسلام. السلام جو هاڻي آخري نمبر لڳي ويو آ. ها نبي گذرندا ويا، رسول ٿيندا ويا. جناب موسيٰ عليه الصلوة والسلام جي مٿان تورات نازل ٿيو آ. حضرت دائود عليه الصلوة والسلام کي رب زبور ڏنو آ. جناب عيسيٰ عليه الصلوة والسلام جڏهن زمين تي آيو آ، هيڏي توجه ڪجانء امڙ جي پيٽ مان ڄايو آ، رب جي قدرت سان حضرت عيسيٰ نبي پيدا ٿيو آ، پر ان وقت ۾ به حضرت عيسيٰ عليه الصلوة والسلام ڳالهايو آ، اهو به ڳالهائڻ عجيب هو، پر جڏهن وري ان مراحل ۾ جڏهن بني اسرائيل سارا مخالف ٿين پيا، سارن کي سڏ. الله ان منظر کي قرآن ۾ ذڪر ڪيو آ، رب ٿو فرمائي واذ قال عيسي ابن مريم يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التورات. عجيب جملا عجيب واعظ توکي حضرت عيسيٰ عليه السلام جو نظر ايندو. واعظ اهڙا به قرآن ۾ رب ذڪر. واعظ کوڙ حضرت عيسيٰ نبي ڪيا هوندا پر ٻه قرآن ۾ واعظ پيا اچن هڪڙو بچپن وارو واعظ هو ٻيو آخري مراحل وارو واعظ هو. آخري مراحل واري واعظ کي مان بيان ڪيان ٿو پيو. جيڪو رب ڪريم اٺارهين، اٺاويهين پاري ذڪر ڪيو آ، ٻين کي پنهنجي ڪرڻ جي لاء سڏ ڪري چوي ٿو، او بني اسرائيل ڳالهه ٻڌو، جيڪو حضرت موسيٰ ڪليم جي مٿان، منهنجي ڀاء موسيٰ نبي جي مٿان رب تورات نازل ڪيو، جيڪو توهان پڙهيو پيا، مان ان جي تصديق ڪيان پيو. حضرت موسيٰ عليه السلام ته دنيا مان ڇڏي لڏي ويو، موت اچي ويو، پر اهو يهوديت وارو سلسلو جاري رهيو. ها انجيل جا پوئلڳ به اڄ ملندئي، تورات جا، زبور جا، يهود و نصارا، عيسائي اڄ به توکي ملندا. سبحان الله. ائين نه ڀاء. بني اسرائيل، هي يهودي. معنيٰ شريعت موسوي جا پابند، پيروڪار، تورات جا ماهر، تورات کي پڙهڻ وارا، موسيٰ عليه السلام نبي آ. تون به ڪاڏي ٿو وڃين؟ تقاضو ٿي پيو. ۾. عاشق مجبور آ ڪيڏو به ڪانڌار هجي. جي سڀ توهان محبت ۾ ويٺا آهيو مان سمجهان ٿو هن جي محبت توهان کي کڻي آئي آ ڇڪي آئي آ. هن جي آڏو ته پير هجي مير هجي امير هجي ڪجهه به ناهي. قرآن جي محبت يا محبت. قيامت ۾ توهان کي وٺي ويندي. هتي توهان هن کي سڃاڻو ٿا، قبر قيامت ۾ هي توهان کي سڃاڻندو. ڀاڳ ڀلا هن قسمت چڱي آ، جو ٻه الله تبارڪ و تعاليٰ نعمت عظميٰ مؤمنن کي ڏنيون هن، مسلمانن کي مليون هن، هڪ جو نالو رسول الله ٻئي جو نالو ڪلام الله، چئو نه سبحان الله. رسول الله کي ڪونه ڏٺوسي توهان اسان خواب ۾ خوش نصيب اهي هوندا جيڪا جنهن کي پيغمبر جي زيارت ٿيندي هوندي ائين نه. پر ان زماني ۾ جن مصطفيٰ کي دل ۽ اکين هنن وارن دل وارن اکين سان سڃاتو ڄاتو، اهي صحابي، اهي جنتي، اهي چئو جنتي. مبارڪون انهن کي به مليون پر مصطفيٰ هن پوئين امت کي ڊبل مبارڪون ڏنيون. سائين جن فرمايو جيڪي منهنجا پويان امتي. جيڪي منهنجي لبيڪ چئي ۽ منهنجي شريعت تي عمل ڪندا، ايمان آڻيندا، مون کي انهن ڪونه ڏٺو آ، پر منهنجي ڳالهه کي سچو سمجهندا، قرآن کي پڙهندا، آقا. مان محمد ڊبل مبارڪ ٿو ڏيان. ٿورا ئي ٿورا مون مٿان مالڪ جا، لاهيان ته لهن ڪينڪي ڳائڻ کان ڳورا، وان تعدوا نعمت الله لا تحصوها. رب جي نعمت کي ڳڻيو ته ڳڻي نه سگهون، شمار ڪيون ته ڪري نه سگهون. وڏي ۾ وڏي نعمت، وڏي ۾ وڏي نعمت رسول الله هن وقت ڪلام الله. چئو سبحان الله. هن قرآن مجيد جي اندر ڪلام مجيد جي اندر حضرت عيسيٰ عليه الصلوة والسلام جو ذڪر آ. جناب عيسيٰ عليه الصلوة والسلام ڏٺو ته يهود و نصارا سارا گڏ ٿي آيا. وڏو بني اسرائيلن جو ٽولو بيٺو آ. موقعو وٺي ڪري چوين ٿو، او بني اسرائيل! ياد رکو مان موسيٰ عليه الصلوة والسلام جي شريعت کي سچو ٿو سمجهان جيڪو رب ان کي ڪتاب تورات ڏنو آ مان ان جي تصديق ٿو ڪيان سچو ٿو مڃان. اڄ مان هڪڙي اهڙي توهان کي خبر ٿو ڏيان. او عيسائيو! ڳالهائي بني اسرائيل سان پيو. حڪم عام هو. حضرت عيسيٰ عليه السلام. يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا او بني اسرائيل مان به الله جو سچو رسول آن، رب مون کي به انجيل عطا ڪيو آ، هي منهنجا عيسائي منهنجي ڪڍ لڳل هن، مڃن پيا، پر هڪڙا اهڙا هيا جيڪي عيسيٰ عليه السلام کي خدا جو پٽ سمجهن پيا، ها ان ۾ اها خبر هئي يا حضرت عيسيٰ عليه السلام انهن کي به متوجه ٿي ڪري چوي ٿو، يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التورات اي بني اسرائيل، اي منهنجا پوئلڳؤ، مان الله جو نمائندو رسول ٿي آيو آهيان. رب مون کي به انجيل ڪتاب عطا ڪيو آهي. پر يهوديو، او بني اسرائيليو! او موسيٰ ڪليم جا شريعت جا پابند ڪڍ لڳڻ وارؤ، شريعت موسوي تي عمل ڪرڻ وارؤ! مان ان ڪتاب جي تصديق ٿو ڪيان. پر هاڻي هڪڙي توهان کي خبر ٿو ڏيان، ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد منهنجي خوشخبري اها اٿو، مان بشارت اها ٿو ڏيان جو مون کان بعد ۾، مون کان بعد ۾، اهو رسول مان شان وارو اچڻ وارو اٿو، جنهن کي رب ڪريم صدر بڻايو، جنهن کي رب ڪريم ختم نبوت جو تاج پارايو، جنهن کي ختم نبوت جي ڊگري رب ڪريم عالم ارواح ۾ ڏيرائي آ. او بني اسرائيل! مان توهان کي خوشخبري ڏيڻ آيو آهيان، اهو رسول مون کان بعد ۾ اچڻ وارو اٿو. ها ها هوندو به يتيم. پيدا به مڪي ۾ ٿيندو. او بني اسرائيليو! ڳالهه ٻڌي ڇڏيو، نالو به توهان کي مان ٻڌايون ٿو وڃان پيو، ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد، ان جو نالو احمد هوندو. او چاچڙ صاحبان! وڌڻ مار کان آيل مهمان! يقيناً ارد گرد علائقي کان اڄ هن ڳوٺ جي اندر توهان شامل ٿيا هو، آيا هو. ان دور ۾ به جناب عيسيٰ عليه الصلوة والسلام جي واعظ ۾ بيان ۾ مختلف علائقن، ڳوٺن، شهرن کان ماڻهو گڏ ٿيل ها. حضرت عيسيٰ عليه الصلوة والسلام چوندو پيو آ، ان رسول. رسول جو نالو توهان کي مان ٻڌاريندو پيو آ، اهو وڏي شان مان وارو، مرتبن وارو، هو جنهن جي مٿان رب ختم نبوت جو تاج رکيو آ. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم مصطفيٰ جا. عجيب راز آ، بيان زمين تي آ. خوشخبري ڏئي نالو ڏسيندو پيو آ آسمانن وارو، ڇو؟ وڏي حڪمت آ. سمجهو ٿا نه؟ پيغمبر جا نالا ٻئي هن، احمد، محمد اهي ذاتي نالا هن. صفاتي نالا کوڙ هن. مصطفيٰ، مرتضيٰ، مجتبيٰ منهنجي محبوب جا نالا کوڙ. سمجهو ٿا نه؟ نه ڪيو گوڙ. دين ۾ ناهي سوڙهه. مصطفيٰ آيو به آ ته ڄايو به آ. چئو نه سبحان الله. سهڻا سوچ ڪر. دل جي پيالي کي سڌو رک. ضد ڇڏي توجه سان ٻڌ. مسئلو آسان آ. ڪي نه نه؟ ڪنهن توهان کي چيو آ ته پيغمبر جو شان وڏي ڀاء جيترو نه خدا جي ذات جو قسم آ ڪائنات ۾ مخلوقات ۾ انسان ذات ۾ پر نبين جي جماعت ۾ به مصطفيٰ جي مٽ نه ڪو ٿيو نه ٿيندو نه آيو نه ايندو. مصطفيٰ جو شان وڏو آ ڇو ته مقصود ڪائنات آ. جنهن جي ڪري رب هي جهان جوڙيا ٺاهيا. مقصود ڪائنات آ. حديث قدسي آ فلولا محمدا ما خلقت آدم ولا الجنة ولا النار حبيب جي توکي پيدا نه ڪيان ها آدم نبي کي به پيدا نه ڪيان ها جنت جهنم به نه ٺاهيان ها رب فرمائيندو پيو آ ٻي روايات جي اندر اچي ٿو لولاڪ لما خلقت الافلاڪ حبيب اهي سارا جهان تنهنجي ڪري بڻايا ٺاهيا هيڏي توجه ڪجان امام الانبياء محمد مصطفيٰ جو نالو حضرت عيسيٰ عليه الصلوة والسلام وٺي ڪري ٻڌاري ڏسي ويو ته مون کان بعد ۾ اهو رسول شان وارو اچڻ وارو آ اچڻ وارو آ پر جڏهن اعلان نبوت ڪندو، ها ڳالهيون ماڻهن کي ٻڌاريندو، معجزات ۽ ڪمالات سان رب ڪريم ان کي نوازيندو. موسيٰ حضرت عيسيٰ عليه الصلوة والسلام کي به رب معجزا ڏنا، موسيٰ ڪليم کي به رب معجزا ڏنا، پر حضرت عيسيٰ عليه الصلوة والسلام چوي ٿو، اهو معجزن سان نوازيو ويندو، معجزا ڏيکاريندو، معجزا ان جي هٿ تي ظاهر ٿيندا، ماڻهو ان کي ساحر جادو چوندا، اها ڳالهه رب قرآن ۾ لکي آ، حضرت عيسيٰ عليه الصلوة والسلام جو بيان آ، چوي ٿو، فلما جاءهم بالبينات. قالوا هذا سحر مبين. حضرت عيسيٰ عليه السلام ٿو چوي ته اهو رب نبي آخر الزمان امام الانبياء ايندو، معجزا جڏهن ظاهر ٿيندا، کوڙ سامهون ايندا، پوء ڪي چوندا هي ساحر آ، جادونگر آ. ٿيو يا هو نه ٿيو هو؟ ابو جهل اچي ٿو، مٺ ۾ پٿريون بند هن، اي محمد بن عبدالله! تنهنجي بچپن ڀلي، جواني ڀلي، پر هاڻي عجيب ڳالهه تو ڪئي. واقعي سچو آهين ته ٻڌار مٺ ۾ ڇاهي؟ مصطفيٰ اشارو ڪيو، مٺ کلي وئي آ. پٿرن مان آواز آيا، اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان، چئو نه، محمدا عبده ورسوله. پٿرن مان آواز اشهد ڪلمي جا جاري ٿي ويا. ابو جهل رڙيون ڪري چوڻ لڳو، متان ماڻهو مون ڏانهن ڦري وڃن. چوڻ لڳو، اي ساحر آ، جادونگر آ، استغفرالله. ابو جهل چوڻ لڳو، ڏسو ته سيون هٿ جي منهنجي مٺ مان پٿريون ڪري پيون، پٿرن مان آواز اچن پيا. او چاچڙ صاحبان، اهو پيغمبر جو معجزو آ، اها خبر عام ٿي وئي آ. ابو جهل وارن مڪي ۾ هل هلايا، هل هلايا پر راز کلي ويا. امام الانبياء محمد مصطفيٰ کي ساحر چون پيا. هڪڙو بدوي شخص بهريالي جي ڪنن تي خبر پئي آ، يار محمد بن عبدالله، ان جي بچپن به ڏاڍي سٺي، جوانيء ۾ به وهوا ڳالهه هئي. ماڻهو ته امانتون رکن پيا، پر عجيب خبر ٻڌي آ، ابوجهل وارا ان کي ساحر چون پيا، جادونگر چون پيا. شڪار ڳوهه ڪري ڳوٿري ۾ بند کڻي ڪري مصطفيٰ سامهون نظر اچي ويا. امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ جي خدمت ۾ اهو ٻهريالي وارو شخص چوي ٿو، سهڻا سائين! اڳ ۾ ته ڳالهيون ڀليون پئي ٻڌيون سي، پر هاڻي ڳالهيون وري عجيب ٻڌون پيا. تو اها نبوت جي دعويٰ ڪئي آ. تون اسان جي ابي ڏاڏن جي دين جي مخالفت ڪئي آ. ها ابوجهل توکي ساحر جادوگر چيو آ. سائين جي واقعي جيڪڏهن توهان سچا آهيو هيء ڳوهه مان شڪار ڪئي آ ڳوٿري ۾ بند آ. ها جيڪڏهن اها ڳوهه شاهدي ڏي ته ايمان آڻيندس. ڳوٿري مان ڳوهه ان بدوي ڪڍي آ ته ڳوهه مري چڪي آ. ڳوهه مئل هئي. ٻوساٽ جي مري وئي، بدوي کي ڪهڙي خبر ته ڳوهه منهنجي جيئري آهي مري وئي آ. ڳوهه جي ڪڍيائين، سائين جن فرمايو ڪاٿي آ؟ ڳوٿري مان ڳوهه ڪڍي سامهون رکي آ، منهنجي محبوب اشارو ڳوهه ڏي ڪيو آ، ڳوهه زنده ٿي پئي آ. چئو نه سبحان الله. هڪ ڳوهه مئل آ. اهو به پيغمبر جو معجزو آ جو ڳوهه جيئري ٿي پئي آ. ٻئي نمبر ۾ ڳوهه متوجه ٿي ڪري سائين جن فرمايو ڳوهه سڃاڻي ٿي ڪنهن جي عبادت ڪندي آن رب ڪعبه جو قسم آ احاديث ۾ موجود آ ڳوهه مصطفيٰ سان ڳالهائيندي پئي آ عربي ڳالهائيندي پئي آ ڳوهه چوي ٿي اشهد الله اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله ڳوهه اشهد ڪلمو پڙهي، ڳوهه شاهدي ڏي، ڳوهه چوي ٿي ته الله کان سواء ٻيو ڪوئي معبود مشڪل ڪشا حاجت روا ناهي، مان گواهي ٿي ڏيان، مان ان جو کائيندي آن، مان ان جي عبادت ڪندي آن، مان گواهي ٿي ڏيان ته اشهد ان محمدا رسول الله هي الله جو سچو رسول آ، او دنيا جو انسانؤ اهو پاڪ نبي جو معجزو آ، امام الانبياء مو امام الانبياء محمد مصطفيٰ جي معجزن کي بيان ڪيان سڄي رات گذري ويندي. ڇو ته عيسيٰ عليه الصلوة والسلام به چئي چڪو هو ته وڏا وڏا ڪمالات معجزا سان نوازيو ويندو. ها ها جڏهن معجزا ظاهر ٿيندا، ها ماڻهو ساحر جادوگر چوندا، ها اها خبر عام ٿيندي وئي آ. يهودين جي عالمن ابوجهل جي عتبي شعبي جي ماڻهن ڏي ماڻهو موڪليا، صلاح ڏئي چوڻ لڳا، يار جي جادوگر هوندو ته جادوء جو اثر محدود زمين تي ٿوري وقت جي لاء چنڊ به عروج ۾ آ. ابوجهل وارا ميٽنگ ڪن پيا، مشورا ڪن پيا، ڪيئن ڇڏائجي جان. آخرڪار وفد ماڻهن جو پاڪ نبي جي خدمت ۾ موڪلين پيا. ماڻهو آيا مصطفيٰ جي دروازي تي، ڇو ته ابوجهل جا گهر هن پاسي ڏي. مصطفيٰ جو گهر هيڏانهن، جبل قبيس هيڏانهن، صفا مروه هيڏانهن، ها اهو احاطو هيو. ابوجهل پنهنجي گهر ۾ هيو. او مروه کان ٿورو اڳيان جاتي ليٽرينيون ٺهيلان ٿي اڄ، اهي ابوجهل جا گهر ۽ بازار هئي. آ لئبرري اڄ به موجود ٿي جاتي امام الانبياء پيدا ٿيا ها، دنيا ۾ آيا ها. اما آمنه فرمايو آ، گهر معطر بڻجي ويو آ. چيو آ، محمد ڪريم منهنجي بدن مان ڄايو آ، گهر معطر ٿي ويو آ، روشن بڻجي ويو آ، فرشتا لهي آيا. ڏيڻ آيا، مبارڪون چوڻ آيا، بشريٰ لڪ يا آمنه. سبحان الله. اڄ به اهو گهر موجود آ جاٿي امام الانبياء پيدا ٿيا. هيڏانهن پاسي ڏانهن جبل قبيس آ. اختصار سان ڳالهه ڪيان. وفد آيو، ابو جهل وارن موڪليو. پر صلاح يهودين جي عالمن ڏني هئي. ڪي ماهر ماڻهو هيا. چوڻ لڳا، جي جادونگر هوندو ته خبر پئجي ويندي. جادوء جو اثر زمين تي ٿوري وقت جي لاء، آسمان ۾ چنڊ به چوڏهينء جو عروج ۾ آ. وڃي مطالبو وجهوس. ماڻهو آيا. چوڻ لڳا، جي سچو آن، اسان جو هي مطالبو آ، چنڊ هيٺ اچي. امام الانبياء فرمايو، چنڊ الله جي مخلوق آ، رب جي حڪم سان پنهنجي ٽئيم تي هلي ٿو، اڀري ٿو، ڪڏهن سنهو، ڪڏهن ڳچ، ڪڏهن ڦل. هو چوڻ وارا چون پيا هاڻي ڳالهه وس کان مٿي نه کان چڙهي وئي آ. ائين گفتگو پاڻ ۾ ڪن پيا پر رب جبرائيل کي موڪليو، جبرائيل جي رب ڪريم وڃ منهنجي حبيب کي چئو، دلين جي طبيب کي چئو، اشارو آڱر جو ڪرڻ تنهنجو ڪم آ، چنڊ کي ٻڌ بڻائي ڪري زمين جبلن تي ڪيرڻ مان الله جو ڪم آ، رب ڪعبه جو قسم آ، قرآن ان ڳالهه جي گواهي ڏيندو پيو آ، حديث ۾ لکيو پيو آ، مصطفيٰ آڱر جو اشارو ڪيو آ، آڱر لڳي ڪونهي ڪا اشارو اچي ويو آ، چنڊ ٻڌ ٿي ڪري. هڪڙو ٽڪرو مٿي ٽنگيو پيو آ، هڪڙو ٽڪرو جبل قبيس تي پيو. اها جاء اڄ به جبل قبيس تي موجود ٿي. ماڙي وڏي عربن ٺاهي ٿي، پر اها جاء روشندانا ٺاهيا اٿئون، نشان ته چنڊ ٽڪرا ٿي ڪريو. سڄي دنيا ڏٺو. جيڪي سفر تي قافلا نڪتل ها، اهي ٻن ملڪ شام ۾، ايران ۾، اردگرد ملڪن ۾ واء ويلا مچي وئي، ڇا ٿي ويو، چنڊ ٽڪرا ٿي ڪري هڪڙو ڪري پيو، هڪڙو ٽنگيو پيو آ. اها خبر اڃا به نه ٿا مڃن، چوڻ لڳا ته هي ته وڏو جادونگر آ. اها خبر سڄي ملڪ ۾ هلي وئي آ. اقتربت الساعة وانشق القمر، چئو نه سبحان الله. وڏو معجزو آ. پيغمبر جي آواز جنت ۾ نظر اچن پيا، بلال جهڙا جوان هيا. چئو نه سبحان الله. الله سائين شل سچي غلامي نصيب فرمائي. عرض پئي ڪيم ڀاڳ ڀلا قسمت چڱي آ جو اهو رهبر رسول توهان اسان کي رب ڏنو آ. تڏهن فرمايائين مومنؤ توهان تي ٿورو ڪيو آ. مومنؤ توهان تي ٿورو ڪيو آ. ڪهڙو ٿورو وڏو ٿورو هڪ ڪلام الله ٻيو رسول الله ها ڪلام الله رسول الله ابا ڪلام ڪنهن تي نازل ٿيو محمد ڪريم تي ائين نه اهو وڏو معجزو الله هي ڏنس اهڙو جيڪو دائمي معجزو قيامت جي صبح تائين ڪي نه نه. پر رب فرمايو، حبيب تون شان وارو، توکي ڪتاب به شان وارو، توکي يار به شان وارا، تنهنجي امت به شان واري، ڀاڳ وارو نبي امام الانبياء، رب ڪريم توهان اسان کي عطا فرمايو آ. ها ها رب هيئن چيو آ، لقد من الله علي المؤمنين. او مؤمنؤ! توهان تي ٿورو ڪري ڇڏيو آ، اهو رب رسول توهان کي ڏنو آ، جنهن اخوت جو سبق ڏنو آ، جنهن نفرتون دور ڪيون، جنهن محبت جو پيغام ڏنو آ، جنهن عزت عورت جي ڪرائي آ، جنهن پوڙهي پيء جي لاء نوجوان کي پارت ڪئي آ، مصطفيٰ جي اچڻ سان رحمت جا مينهن وسي پيا، امام الانبياء مڪي ۾ ڄايا، خدا جو قسم آ مڪي جي اندر جيڪي جهالپ هئي، ضلالپ هئي، ظلم هيو، ڏاڍ هيو. هيو، بربريت هئي، مخالفت هئي، هڪ ٻئي کان دوري هئي، نفرت هئي، گناهن جا انبار هيا، نفرتون هيون، امام الانبياء محمد مصطفيٰ اچي ڪري الله جي توحيد ڏني آ، مصطفيٰ امام الانبياء. محمد مصطفيٰ نفرتن جو سبق دور ڏنو آ. مفرد امام الانبياء نفرتن کي ختم ڪرڻ جي لاء چيو آ، او پوڙها! تنهنجي لاء به مصطفيٰ رحمت ٿي آيا. ها ها پوڙهن جي عزت ان دور ۾ به ڪو نه هئي. پوڙهو ٿي وڃي، ڪمائڻ کان ختم ٿي وڃي، گهر ۾ ويهي، کنگهه کڙڪ ڪري ته نوجوان يا امڙ تي ها نياڻي طنز ڪري ها ٻچو نوجوان ابي تي. مزدور کي مزدوري صحيح ملي ڪونه. سارو ڏهاڙو وهائي جي مزدور ٿورو گوڙ ڪري ته ٻه ٽي چنبا هڻي ڪري ڌڪي ڇڏينس. هائو منهنجا سائين تون پاڻ اهو سبق ڏنو آ مزدور کي مزدوري پگهر سڪڻ کان اڳي ڏجو. صحابي سڳورو آ هٿ ۾ لڦون هن سائين سان هٿ ٿو ملائي. اهي هٿ به برڪت وارا هوندا، ڀاڳ وارا هوندا، جو امام الانبياء هٿن کي وٺي ڪري زور ڏئي فرمائن ٿا، پٽ خير ته آ ايڏا تنهنجا هٿ سخت ڇو هن؟ صحابي ٿو فرمائي، الله جا رسول! توهان جي مٿان ڪلمو ڀريو آ، ايمان آندو آ. توهان پاڻ فرمايو آ، جيڪو حلال روزي ڪمائي محنت مزدوري ڪري پنهنجي ٻچن تي خرچ ڪندو آ، اهو به نيڪين ۾ رب لکرائيندو آ. سائين مان مسڪين غريب آ، سارو ڏهاڙو ڪهاڙو ۽ هٿوڙو هڻي ڪري. ٻچڙن جي مٿان خرچ ڪندو آن. سائين محنت مزدوري جي ڪري منهنجي هٿن ۾ لڦون پئجي ويون هٿ سخت ٿي ويا آهن. خدا جو قسم مان پيغمبر ان صحابي جي هٿن کي وٺي ڪري بوسو جن پيا. ها هٿ وڏا مبارڪ وارا ٿي ويا جنهن کي پاڪ نبي جا چپڙا مبارڪ لڳي ويا. اهي صحابي ڀاڳ وارا بڻجي ويا. سائين جن فرمايو جيڪو حلال روزي ڪمائي پنهنجي. يتيم جا مٿي وارا هٿ هيٺ آيا هڪ هڪ وار جي بدلي ۾ رب نيڪي ڏيندو. سائين جن ائين به فرمايو او منهنجا امتيو يتيم جي پارت ڪرو. يتيم سان پيار ڪندا ڪيو. يتيم جي مال ڏي ڏائڻ وانگر نه ڏسندا ڪيو. خبردار! مصطفيٰ يتيمن جي پارت ڪئي آ، ڇو جو سائين جن پاڻ يتيم ها، پر در يتيم ها. عيد جو ڏهاڙو آ، يتيم رستي تي ليڌو، ميرو، روئيندو پيو آ. مصطفيٰ ان جي روئڻ کي ڏسي ڪري ويجها اچي فرمائن ٿا، ٻچا! اڄ عيد جو ڏهاڙو آ. ڇو گهران رسي آيو آن، ناراض ٿي آيو آن. مديني جي ڳالهه ٿي، يتيم روئي ڪري اکين مان پاڻي هاري چوي ٿو، الله جا رسول مان پنهنجي قسمت تي ٿو روئان. سائين منهنجو ابو به ڪونهي، امان به ڪونهي، اڄ خوشيء جو يقينن عيد جو ڏهاڙو آ، امان هجي ها هار سينگار ڪرائي ها، ابو هجي ها ته ابي سان گڏ عيد تي وڃان ها، سائين مان اڄ پنهنجي قسمت تي روئيندو پيو آن، امام الانبياء جي اکين مان لڙڪ وهي پيا، سائين جن ڀاڪر ڀري ڪري يتيم کي پرچائي چون پيا، او يتيم جي ابو نه ٿي ته مان محمد تنهنجو بابو آن، جي امان نه ٿي ته عائشه توکي امان بڻائي جا، آء منهنجي ڪلهن تي ويهه، آء تون منهنجي ڪلهن تي ويهه، خدا جو قسم مان ان يتيم ليڌي ٻار کي مصطفيٰ ڪلهن تي کڻي گهر آيا، امان عائشه طيبه طاهره حميره مومنن جي ماء ابوبڪر جي نياڻي. مصطفيٰ جي پياري راڻي گهر ۾ آ، سائين جن فرمايو، عائشه جي منهنجا گهوٽ، هن يتيم کي وهنجاء تڙٻڙ ڪراء. حسن حسين جا ڏس ڪپڙا پارائي، يتيم آ، هن جي تون امڙ مان محمد هن جو بابو آ، يتيم کي وهنجائي سهنجائي ڪپڙا پارايا ويا، يتيم مرڪندو پيو آ، کلندو پيو آ، امام الانبياء جي به چپڙن مبارڪن مان تبسم مرڪي پيا، کلي پيا، هيڏي توجه ڪجاء. پاڪ نبي جي مرڪي ته نور جون لاٽون نڪرن، جنت جا دروازا کلي وڃن. اڄ يتيم کي فرماء پٽ ڳڻتي نه ڪر مان يتيمن جو ابو محمد آ. آ منهنجون گهر واريون يتيمن جون مائرون هن. ان يتيم کي سائين جن کڻي ڪري عيد تي آيا. امام الانبياء فرمايو، او منهنجا امتيو! يتيمن جي پارت رب ڪريم مون کي به يتيم پيدا ڪيو آ. تڏهن رب قرآن ۾ فرمايو، والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ الم يجدڪ يتيما. سبحان الله. چئو نه سبحان الله. سبحان الله. الم يجدک يتيما هائو محمد تون يتيم آن تون امڙ جي پيٽ ۾ هئين تنهنجو رب ڪريم بابو اول کڻايو گهرايو مصطفيٰ امڙ جي پيٽ ۾ هئين امڙ مصطفيٰ جي ڪهڙي آ بابا مان سمجهان ٿو سيء ۾ وٺجي ويا. محبوب محمد ڪريم جي امڙ جو نالو ڇاهي؟ اما آمنه. پڇ ته جيجل آمنه کان تنهنجي ڪيفيت اهي ست اٺ ڏهه مهينا ڪيئن رهي؟ طبيعت تنهنجي ڪيئن رهي؟ عام عورتن کان پڇا ڪندين ته عورتون چونديون هن، اڊريهڙ به ٿيندا هن، کٽيون کٽيون اوگرايون به اينديون هن، بيچيني ٿيندي آ، ٻار پيٽ ۾ هوندو آ. پوء ٻار جي تو مان جهڙو هجي ته پوء اندر پڇتاڙيون به هڻندو نه، پوء امڙ کي به تڪليف ڏيندو نه. هي لولاڪ جو نبي امام الانبياء عالم ارواح کان وري عالم ارحام ۾ معنيٰ امڙ جي پيٽ ۾. چئو نه سبحان الله. پيغمبر جي لاء الله چيو آهي وللآخرة خير لڪ من الاوليٰ هر جهان مصطفيٰ تنهنجي لاء ڀلو ئي ڀلو آهي. چئو نه سبحان الله. امڙ جي پيٽ وارو جهان آ. امڙ فرمائيندي پئي آ، مشڪ عنبر کان وڌيڪ مون کي خشبو پگهر مان نڪرندي پئي آ. پتلي زمين نرم ٿي وڃي پئي. کوهه ڀرجي اچي پيو، آواز کوهه مان اچن پيا، بشريٰ لڪ يا آمنه. حجر و شجر سلام ڪن پيا. اما آمنه فرمائيندي پئي آ، ڪڪر مٿئون ڇانو ڪن پيا. ڏينهن پورا ٿيا عالم ارحام مان مصطفيٰ دنيا ۾ آيا. مصطفيٰ ڄايا دنيا ۾ رحمت بڻجي آيا. ڄايا مڪي ۾ هجرت ڪري مديني ۾ آيا. ڄايا مڪي ۾ پر معراج واري ها رات ۾ مصطفيٰ فلسطين جي زمين بيت المقدس ۾ آيا، وري بيت المقدس کان سدرة المنتهيٰ تي، وري سدرة المنتهيٰ کان مصطفيٰ مٿي ويا، جاٿي نه ڪو ويو آ نه. دنيا جو انسان هو، سدرة المنتهيٰ تي جبرئيل به بيهجي ويو، جو ڪنهن الله جي ٻانهي جبرئيل جي ان انداز کي هيئن بيان ڪيو، ڪها ٿا جبرئيل ني سدره تلڪ ميري رسائي ٿي، آگي ڪيا ڪيا منزلين ٿي، محمد اور خدا ڄاڻي. جبرئيل چيو، سائين منهنجا اڳتي پر سڙندا، اڳتي توهان جا قدم ويندا. جبرئيل چيو، سائين مان اڳتي وڌان منهنجا پر سڙندا. مصطفيٰ اهو تنهنجو شان آ جو. مصطفيٰ مٿي آيا، آواز رب جا آيا، ادن يا احمد، ادن يا محمد. سڀ چئو صلي الله عليه وسلم. حبيب نعلين مبارڪين سوڌو عرش تي هليو آ. خيال ٿيو آ. علماء لکيو آ ته ڪليم کي مقدس وادي ۾ جتي لهرائي وئي آ، اڄ عرش عظيم آ. محمد ڪريم سان جيڪا مڪي جي موچيء جي ٺهيل جتي پيرن ۾ آ، رب فرمائي ان جو تعلق توسان آ ته اها به جتي عرش تي گڏ توسان گهمندي پئي. اها نعلين مبارڪين مصطفيٰ جي پيرن هيٺان جيڪا هئي، خدا جو قسم آ اڄ عرش تي وئي. ڪين نه؟ جنهن جي محمد سان نسبت سچي آ اهو ضرور جنت ۾ ويندو، جنت ۾ ايندو، الله سائين سچو غلام بڻائي، سچو امتي بڻائي، رب سائين توهان اسان کي محمد جي سچي.